بزاف خويا. كمان انت مالك حمق؟ قولي والله على الاخر شي مصري. كمان بغيتي تسطيني ولا مالك؟ علاش كتهضر بديك الطريقه؟ واش انت سكران؟ شويه. وسكران سير تنعس كمال، علاش كتهضر بديك الطريقه؟ سكران انا؟ حرام عليك اختي تتهميني بتهمه ما فياش انا. كاين لا اختي لا زبي دابا. الزبي في فمك مخبي. قود، ما تخسرش هضره، ما تخسرش هضره. واسع، désolé والله تخسير ولا بغيت تخسير. تلعبي لي الجوله من وين ما شفتكش درتي squat. Non، تنكرهك كمال، والله تنكرهك اقسم انا بالله. نكرهك pro max. انا تنكرهك اقسم بالله، والله وليتي تخسر الهضره بزاف كامل، mi dispiace tanto. ولا لا غلط ولا غلط، désolé تي اختي ولا لا تي اختي ولا لا تي اختي. قوده وتقول désolé كيميتا كيميتا désolé، ما فهمتش. كيميتا. وتعاود تقودها وتعاود ثاني تقول désolé كيميتا. شو صحابك désolé؟ اتاي كتشرب اتاي؟ لا، قهوة. تي اختي والله تي اختي، الناس تعرف بلي انا خاصها بشيتي، تي ناس ملاح، تي منك ما كاش. عباكي بلي تي كون جيت تجي l'Algérie تولي بلا بزول يقولوا لك بزول يا دي زوزو.